Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. ديما في إطار التحضير ديالنا الامتحان إن شاء الله. اليوم وصلنا لو ليكسيك. داكوغ غادي نشوفوا هاد لي زيكزيرسيس هادو اللي عطينا. Complète le texte avec les mots suivants. يعني غنكملوا هاد النص بهاد الكلمات اللي عطينا هنايا. عطينا varier, santé, l'énergie, l'eau, les dents, maladie, vêtements, repas et équilibré. varier هي متنوعة. la santé هي الصحة. l'énergie الطاقة. l'eau الماء. les dents أسنان. maladie les maladies الأمراض. les vêtements ملابس. repas الوجبات. équilibré متوازنة. pour rester en bonne quoi? il faut avoir une bonne hygiène corporelle. يعني باش نكونوا في واحد يعني واحد الحاجه اللي مزيانه خصنا تكون عندنا واحد واحد النظافه ديال النظافه ديال الجسم ديالنا تكون جيده. هنا pour rester en bonne santé يعني لنكون في صحه جيده خصنا نتبعوا يعني القواعد ديال النظافه وداكشي صافي. pour rester en bonne santé. c'est-à-dire شنو دابا غادي يشرح لنا شنو المعنى ديال هاد ليجين كوربوريل. c'est-à-dire se laver les mains plusieurs fois par jour يعني نغسلوا يدينا يعني مرات عديدة في اليوم. avec de et du savon باش كنغسلوا يدينا هما عاطينا الصابون هنا شنو خاصنا الماء avec de l'eau avec de l'eau et du savon. se doucher يعني ندوشو. se brosser quoi شنو كنغسلو se brosser يعني كنشيتو السنان ديالنا. se brosser les dents جايه من لا بروس ا دون. se brosser les dents. après chaque quoi فوقاش كنغسلو الاسنان ديالنا بعد يعني بعد كل وجبه. après chaque repas يعني بعد كل وجبة أكل خصنا on doit brosser nos dents. et s'habiller avec des s'habiller شنو هي s'habiller هي نلبسو شنو كنلبسو propre ملابس نظيفة. des vêtements propres et s'habiller avec des vêtements propres. il faut également fournir à son corps une alimentation يعني ايضا خصنا نوفروا للجسم ديالنا واحد التغذيه كي دايره خصها تكون متنوعه ومتوازنه et équilibrée. une alimentation équilibrée متوازنه ومتنوعه يعني تكون متنوعه يعني ما فيهاش غير عنصر واحد ولا تكون فيها جميع العناصر الغذائيه الضروريه للجسم. afin d'avoir de باش يعني للحصول على se protéger contre les هنا pour avoir afin d'avoir de l'énergie يعني باش تكون عندنا طاقه صافي. afin d'avoir de l'énergie خصنا ناكلو باش تكون عندنا الطاقه. et se protéger contre ونحميو انفسنا ضد les maladies هي اللي بقات لنا داكوغ contre les maladies صافي. احنا عمرنا الكلمات ديالنا. دابا ندوزو لا دوزيام كيستيون. هنايا لا دوزيام كيستيون قال construit de phrases en employant les mots donnés يعني غنستعملوا غادي نكونوا جوج ديال الجمل. الجمله الاولى والجمله الثانيه باستعمال هاد الكلمات. هاد الجمله خصنا نستعملوا فيها vêtements و se doucher. il faut انا درت لكم il faut se doucher régulièrement يعني خصنا ندوشوا بانتظام avec de l'eau et du savon بالماء والصابون. et changer les vêtements sales par d'autres propres يعني نبدلوا الملابس ديالنا اللي مسخين بوحدين اخرين نظيفين صافي. دابا غادي ندوزو نكتبوا الجمله الثانيه.
الجملة الثانية خصها تكون فيها alimentation santé et variée. شنو غادي نديرو؟ غادي نديرو par exemple une alimentation واحد التغذية saine صحية et variée، نستعملو variée ومتنوعة، مالها et indispensable يعني ضرورية. علاش ضرورية؟ pour être en bonne santé، باش نكونوا في صحة جيدة خص التغذية ديالنا تكون صحية ومتنوعة pour être en bonne santé. دابا حنا استعملنا كاع لي مو اللي طالبين منا، صافي. استعملنا alimentation واستعملنا variée واستعملنا santé. Réponds aux questions suivantes. غنجاوبوا على هاد الأسئلة. Pourquoi faut-il se laver les mains؟ علاش خاصنا نغسلو يدينا؟ قلنا لحقاش لي ما هما اللي عندهم لو كونتاكت يعني ديريكت مباشر ديريكت مع اي حاجه كنحاديو فيها. يعني اول حاجه كنستعملوها هما اليدين ديالنا، يعني خصنا نغسلوهم بانتظام avec de l'eau et du savon، يعني باش نقللوا الخطر ديال الاصابه بالامراض وباش نقضيو على يعني الميكروبات والجراثيم pour éliminer les microbes et pour éviter le risque d'attraper les maladies. صافي. Pourquoi faut-il se laver les mains؟ غادي نديرو pour éviter le risque d'attraper les maladies. يعني باش نحاولوا ما امكن يعني نتفاداو الخطر ديال الاصابه بالامراض. à quoi sert la vaccination؟ علاش كتصلحنا التلقيح؟ علاش كنديروا التلقيح؟ باش كنحميو الجسم ديالنا ولا كنمنحوا الجسم ديالنا واحد المناعه ضد الامراض المعديه. d'accord. à quoi sert la vaccination؟ غادي نديروا la vaccination sert à immuniser le corps contre ضد les maladies الأمراض المعدية contagieuse ولا dangereuse ولا صافي ضد الأمراض المعدية contagieuse. هادي EU. بار لانترو دون لا ليست. غادي نشطبوا على الداخله الكلمه الداخله في هذا لائحه الكلمات. عندنا لي فيتامين، لي ليبيد. الفيتامينات لي ليبيد هما الدهنيات يعني لا ماتيير غرا. بار لانترو دون لا ليست يعني غادي نشطبوا على الكلمه الداخله في هاد الكلمات هادو. لي فيتامين الفيتامينات، لي ليبيد هما الدهنيات، اون ايكول مدرسه. لي غلوسيد هما يعني السكريات، لو سبور الرياضه، اي لي بروتيد البروتيدات. شنو هما الكلمات الداخله هنايا عندنا؟ يعني هاد لي فيتامين وهاد لي ماتيير هادو كلهم اللي كنشوفوا هادو يعني عندهم علاقه بلا سونتي بلا ليمونطاسيون. هادو داخلين في لاليمونطاسيون يعني التغذيه ديالنا خص تكون فيها كاع هاد المواد هادو يعني باش تكون واحد لاليمونطاسيون فاريي. ولو سبور كذلك يعني تهو ضروري اللي indispensable pour être en bonne santé. يعني il faut pratiquer du sport, faire des exercices, des activités physiques. d'accord. يعني هادو كلهم عندهم علاقه بلا سونتي. هاد لي بروتيد، لي ليبيد، لي فيتامين، لي غلوسيد، لو سبور كلهم عندهم علاقه بلا سونتي. فين هي لانترو هنايا؟ هي ليكول المدرسه. on va la barrer. écris une phrase sur la santé. غادي تكتب واحد الجمله على الصحه.
غادي نكتبو la santé est un trésor. Il faut la préserver. La préserver et la protéger contre les maladies. Et la protéger contre les maladies. Ça fait rien. La santé est un trésor. Il faut la préserver et la protéger contre les maladies. Ça fait mes chers élèves, هكا نكونوا سالينا le lexique ديالنا. À la prochaine séance, Inch'Allah.